السلام عليڪم پيارا ٻارو، ٻارن جي هن چينل تي اوهان کي هڪ دفعو ٻيهر ڀليڪار چوان ٿي. پيارا ٻارو، اڄ مان اوهان لاء پيش جي تختي آندي آهي ۽ يقينن اها پيش جي تختي جيڪڏهن اوهان سکي وٺندؤ، پڙهي وٺندؤ ته اوهان کي سنڌي پڙهڻ انتهائي سولي لڳندي. يعني اگر آپ يه پيش ڪي تختي ڪي ويڊيو ڀي ديکين گي، سمجهين گي، سنين گي تو انشاء الله آپ ڪو سنڌي الفاظ ڪو پڙهني ۾ زياده مشڪل نهين هوگي ڪيونڪه اس سي پهلي دو ويڊيو ۾ مين آپ ڪو زبر اور زير ڪي تختيان سمجها چڪي هون، پڙها چڪي هون اور ان دونون ويڊيوز ڪو جو هي ان دونون ويڊيوز ڪا جو لنڪ هي آپ ڪو ڊسڪرپشن باڪس مين مل جائي گا ٺيڪ هي تو اگر ڪسي سي وو ويڊيو جو هي مس هو گئي هي نهين ديک پائي هين تو وو آپ لوگ جو هي نيچي جا ڪي ڊسڪرپشن باڪس مين جا ڪي ڪلڪ ڪرين گي لنڪ پر تو آپ ڪو وو ويڊيو جو هي آرام سي آپ اس ڪو ديک سڪتي هين ٺيڪ هي اور ضرور مجهي بتائيي گا ڪي آپ لوگون ڪو ميري اس پڙهاني سي ڪجهه فرق محسوس هوا يا پڙهني ۾ ڪوئي هيلپ ملي تو مجهي ضرور بتائيي گا. آج مين آپ لوگون ڪي ليي جو پيش ڪي تختي لي ڪر آئي هون انشاء الله يي ڀي پڙهني ڪي بعد آپ ڪي ليي بهت سنڌي پڙهنا آسان هو جائي گي. تو شروع ڪرتي هين آج ڪا همارا جو همارا ٽاپڪ هي پيش ڪي تختي ڪو پڙهني ڪا تو هم اس چيز ڪو شروع ڪرتي هين. الف پيش او، بي پيش بو، ٻي پيش ڀو، ٻي پيش ٻو، ڀي پيش ڀ، تي پيش تو، ٿي پيش ٿو، ٽي پيش ٽو، ٺي پيش ٺ، سي پيش سو، پي پيش پ، جيم پيش ج، ڄي پيش ج، جهي پيش جهه، ڃي پيش ڃ، چي پيش چ، ڇي پيش ڇ، هي پيش هه، خي پيش خ، دال پيش د، ڌال پيش ڌ، ڏال پيش ڏ، ڊرال پيش ڊ، ڍال پيش ڍ، زال پيش ز، ري پيش ر، ڙي پيش ڙ، زي پيش ز، سين پيش س، شين پيش ش، صاد پيش س، ضاد پيش ض، طا پيش ت، ظا پيش ظ، عين پيش ع، غين پيش غ، ف پيش ف، ڦ پيش ڦ، ڪاف پيش ڪ، ڪاف پيش ڪ، خ پيش خ، گاف پيش گ، ڳ پيش ڳ، گهه پيش گهه، ڃ پيش ڃ، لام پيش ل، ميم پيش م، نون پيش ن، ڻ پيش ڻ، واو پيش و، ه پيش ه، همزه پيش ا، ي پيش. ये तो मैंने आपको एक हर्फ पर पेश की आवाज़ बताई, ठीक है। आवाज़ की अदायगी किस तरह से हो सकती है, ऊ बू बू, ठीक है। इस तरह से हम अलिफ पेशो ऊ, बे पेशो बू करके पढ़ेंगे। अब जो है मैं आपको दो हर्फ को मिलाकर या जोड़कर किस तरह से एक हर्फ को पढ़ा जाएगा वो आपको समझाऊंगी। अखर मिलाए लफ्ज़ ठाहियो, अखर मिलाए लफ्ज़ कीअं ठाहिबा आहिनि, अखर मिलाकर या हरूफ मिलाकर किस तरह से अल्फाज जोड़े जाते हैं और जोड़कर किस तरह से पढ़ा जाता है वो भी मैं आपको अब सिखाने वाली हूँ। अखर मिलाए लफ्ज़ ठाहियो, सिन पेशो सु, टे पेशो टू, सुट, सुट कहते हैं धागे को, ठीक है। खे पेशो खु, डाल पेशो do, खुड, खुड कहते हैं दड़बा होता है, मुर्गी का दड़बा हो गया जैसे। झे पेशो झू, का पेशो को, झुक, झुक कहते हैं झुकने को। घे पेशो घु, रे पेशो रु, घुर, घुर कहते हैं किसी मुतालबे को, किसी चीज़, कोई चीज़ मांगना, घुर, ठीक है। गे पेशो गु, रे पेशो रु, गुड़, गुड़ कहते हैं गुड़ को, ठीक। सीन पेशो सु, रे पेशो रु, सुरु, सुर कहते हैं धुन को, ठीक है। अब ये हरूफ को जोड़कर किस तरह से जो है हम एक लफ्ज़ बन जाएगा उसको कैसे पढ़ेंगे वो सिखाया। अब बपेशी लफ्ज़न जी आवाज़न जी मश्क, पे पेशो पु, छे पेशो छु, पुच्छ, पूंछ को कहते हैं। बे पेशो बु, का पेशो को, बुक, बुक हाथ के कूजे को। गाफ पेशो गु, लाम पेशो लु, गुल्लू। अलिफ पेशो उ, ठे पेशो ठु, उठ। ये थी दो पेश वाले हरूफ को या अल्फाज को कैसे पढ़ेंगे उसकी मैंने आपको तख्ती पढ़ाई, ठीक है। अब मैं आपको स्क्रीन पे आपको नज़र आ रही होगी तस्वीर जिस पर लिखा है ट्रे पेशी लफ्ज़न जी आवाज़न जी मश्क। काफ पेशो को, काफ पेशो को कुक, रे पेशो रु कुकुड़। जब भी हिज्जे करते हैं पहले लफ्ज़ को दूसरे हर्फ के साथ, फिर दो पहला और दूसरा हर्फ मिलाकर जो आवाज़, जो अदायगी होती है, जो साउंड आता है, फिर उस साउंड को मिलाकर तीसरे हर्फ को उसके साथ जोड़ा जाता है। काफ पेशो को, काफ पेशो को कुक, रे पेशो रो कुकुड़, कुकुड़ कहते हैं मुर्गे को, ठीक है। अलिफ पेशो ओ, डाल पेशो do उड, रे पेशो रो उडुर यानी उड़ो, ठीक है। दाल पेशो दु, हे पेशो who दुह, लाम पेशोलू दुहुल, दुहुल कहते हैं ढोल को। شين پيشو شو، غين پيشو غ، شغ، لام پيشو ل، شغل يعني مزا کرنا، انجواء کرنا۔ اب میں آپ کو بحرکاتی لفظن جي آوازن جي مشق جو ہے پڑھ کر سناؤں گی، ٹھیک ہے۔ اس میں یہ ہوگا کہ کسی حرف پر زبر ہوگا، تو کسی حرف کے نیچے زیر ہوگا، اور ان کو کس طرح سے پڑھیں گے، اس کی پریکٹس کروانا چاہ رہی ہوں۔ بحرکاتی لفظن جي آوازن جي مشق۔ واو زبر و، لام زیر ل، ول، الف زبر ا، خ زیر کھ، اکھ، ر پیشو رو، ن زبر ن، رن، جیم زبر ج، گ پیشو گ، جگ، भ زیر بھے، ٹ زبر ٹ، بھٹ، چھ زبر چھ، ج پیشو ج، چھج، دھال زبر دھ، ڑ پیشو ڑ، دھڑ، ڈھال زبر ڈھ، کا پیشو ک، ڈھک۔ اب میں آپ لوگوں کو ٹے حرکاتی لفظن جے آوازن جی مشق کی تختی جو ہے پڑھاؤں گی، کیونکہ یہ وہ الفاظ ہیں جن پر تین حرکتیں ہیں، یعنی زبر بھی ہے، زیر بھی ہے اور پیش بھی ہے۔ تو ان کو کیسے پڑھیں گے ہم، اس کو میں آپ کو سمجھانے جا رہی ہوں۔ میم زبر م، ٹے زبر ٹ، مٹ، رے پیشو رو، مٹرو، ٹھیک۔ تے زیر تے، تے زیر تے، تت، رے پیشو رو، تت رو۔ کاف زبر ک، نون زیر णे، کणे، کاف زبر ک، کణک، کణک کہتے ہیں گندم کو، ٹھیک ہے۔ لام زبر ل، غ زبر غ، لغ، ڑے پیشو ڑ، لغڑ۔ بھے زیر بھے، تے زبر ت، بھت، رے پیشو رو، بھتر۔ سین زبر س، بے زبر ب، سب، کا پیشو کو، سبق۔ ڈھال زبر ڈھ، کاف زبر ک، ڈھک، ڑون پیشو ڑ، ڈھکݨ۔ گاف زیر گے، دال زبر د، گد، ڑے پیشو ڑ، گدڑ۔ سین زبر س، ঙ زبر ङ، سنگ، رے پیشو ر، سنگر۔ بے زبر ب، گھے زبر گھ، بگھ، ڑے پیشو ڑ، بھگڑ۔ ان الفاظ کو بھی جو ہے حرکات کے حساب سے پڑھنا پڑتا ہے، تو سندھی کا جو ساؤنڈ ہے وہ آٹومیٹک آپ کا جو ہے خود بخود ادائیگی جو ہے بہتر ہوتی جاتی ہے۔ تو مجھے امید ہے کہ پچھلی دو تختیاں یا پچھلی دو ویڈیوز میں جو آپ کو سکھایا گیا، سمجھایا گیا یا پڑھایا گیا، یقیناً آپ کے لیے فائدہ مند ہوگا، اور آج کی یہ ویڈیو بھی آپ کو یقیناً جو ہے فائدہ پہنچائے گی۔ تو آپ میرے چینل کو ضرور سبسکرائب کیجیے گا، بیل آئیکن کو بھی ضرور کلک کیجیے گا، لائک بھی کیجیے گا، کمنٹ بھی کیجیے گا۔ اگر کوئی چیز سمجھ نہیں آ رہی تو ضرور مجھے بتائیے۔ آج کی ویڈیو میں آپ کی یہ تیسری تختی بھی مکمل ہوئی، پیش کی تختی۔ آپ کو یہ ویڈیو دیکھنے کے بعد یقیناً آپ کو بہت جو ہے مدد ملی ہوگی سندھی حروف کو پڑھنے میں۔ تو انشاءاللہ نیکسٹ ویڈیو میں دوبارہ ملاقات ہوگی، ٹھیک ہے۔ تو تب تک اجازت دیجیے گا، اللہ حافظ۔